يتساءل عشاق ومتتبعو كرة القدم الإفريقية من هم أبرز المرشحين للفوز بكأس الأمم 2019 اللي تستضيفها مصر من 21 جوان لغاية 19 جويلية 2019. المنافسة هل باش تنحصر بين بلدان شمال القارة أي مصر وتونس والمغرب والجزائر، أم أن السنغال وغانا بإمكانهم خلط الأوراق؟ بعض المتبعين يرشحوا المنتخب الوطني التونسي لأنه متكون من تركيبة متجانسة من الملاعبية الناشطين في البطولة المحلية وبعض البطولات الأوروبية. المنتخب الوطني التونسي في الفترة الأخيرة استطاع الفوز على كرواتيا وصيفة بطل العالم. المنتخب التونسي شنو حظوظه في كان مصر؟ المدرب الوطني يتحدث مع ملاعبيته. Pas d'après, pas aussi longtemps pas aussi longtemps que ça. Ce groupe a été finalisé à partir du 7 juin et le groupe est à peu près au complet maintenant en ce qui concerne le travail, puisque les premiers jours, évidemment, il y avait une période de récupération pour les locaux. Maintenant, ça va, on arrive à avoir une homogénéité de forme pour tous les joueurs qui doit encore s'affiner sur les jours qui nous restent à terminer. Vous allez avec quel objectif dans votre tête avec vos joueurs? Vous en avez parlé pour cette gagne? Sans limite, avec de l'ambition. L'ambition ne peut pas se limiter. L'ambition de faire une grande compétition, on ne peut pas limiter à une demi-finale, etc. On peut se dire, l'ambition d'aller jusqu'au au plus haut. Et puis après, les éléments du football nous le permettront. La façon qu'on aborde les matchs, en tout cas, doit convenir à ce que réclame cette ambition de résultat. Coach, pour demain, qu'allez-vous essayer, qu'allez-vous tenter lors de la dernière amicale Mais de la sélection? Quand on fait un match, on ne tente rien. On met en place un match qui correspond aux circonstances du groupe, par rapport à des joueurs qui ont besoin de jouer, par rapport à des joueurs qui ont besoin un petit peu de moins jouer. Il y a tous ces éléments, des éléments qui sont guidés par l'état de forme individuel et en même temps par des aspects collectifs que l'on a besoin d'avoir aussi pour savoir ce qu'on peut aborder avec les joueurs sur les matchs à venir. Est-ce que demain vous allez confirmer le 11 rentrant qui va être présent lors du premier match? Non. Pourquoi cette obligation? Je trouve qu'il y a comme ça des idées arrêtées, qu'il faut jouer à la même heure que le match, qu'il faut jouer dans les mêmes conditions climatiques, qu'il faut jouer avec le 11. Non. Je crois qu'aujourd'hui, on a démontré que cette équipe-là avait les possibilités d'avoir des stratégies différentes, que les joueurs qui mettent en place des stratégies peuvent être différents. Donc c'est une bonne chose et il faut qu'on ait cette possibilité de pouvoir jouer avec une organisation différente et des joueurs différents. Je termine par un message pour le public tunisien. Ce sera la dernière. Il va regarder, assister au match. L'accès sera gratuit. Et je pense que les joueurs ont besoin de voir le public qui sera présent pour les encourager avant le départ pour l'Égypte. Bien sûr que le soutien populaire, le soutien des supporters est non négligeable, est appréciable même. Quand on fait ressentir aux joueurs qu'on est là, qu'on est derrière eux, qu'on les soutient, qu'on apporte tous les encouragements que les joueurs... il ne faut pas croire que parce que ce sont des professionnels, ils ne sont pas sensibles aux marques, je dirais, de sympathie et d'affection que peut avoir un public. Alors oui, bien sûr, on espère. Et effectivement, comme on l'a dit, après c'est le grand départ pour la phase finale. فرجاني السيسي متعود بالملاعب المصريه بطبيعه الحال، واحنا نحكيو اثناء على بيرفورمانس كبيره للمنتخب الوطني. توا حسب رايك مؤهلين باش نوصلوا؟ ساحل مستانس بالاجواء في مصر، ما تبعدش برشا على الاجواء في تونس. حتى اصحابي حكيت لهم شويه على الاجواء غادي وهم زاد باش نمشيو نتعرفوا عليها. المنتخب تاعنا ماشي في سكه في ثنيه صحيحه. في المباريات الوديه عملنا زوج انتصارات وعملنا بريستاسيون ممتازه. ان شاء الله نكملوا الماتش الثالث، واكيد الترتيب نتاعنا في الترتيب نتاعنا العالمي والترتيب نتاعنا في افريقيا معناها متقدم، والناس كل معناها مرشحتنا باش نكونوا نحن الابطال. ان شاء الله هذا نجسموه في الملعب كل ماتش ونعطيو الماتش نتاعو، وان شاء الله نمشي واحده بقدر ربي نوصل لبعيد ان شاء الله. اكتسبت خبره كبيره فرجاني مع الترجي ومع الزمالك المصري، وتعرف الملاعبيه الافارقه اللي باش يشاركوا في النسخه هذه. كي نحملوا مقارنه بيننا وبينهم، اسكو نجموا نمشيو بعيد؟
اكيد مش بعيد عنا كل شيء اللي باش خلينا نوصلوا معناها لبعيد في الكوب دافريكا هذيا. عندنا اعز جولات موجوده في تونس ولا برا من تونس. دونك المنتخب نتاعنا وحتى الكلاسمون نتاعنا معناها مونديال متقدم. دونك كل شيء موجود باش نجموا نوصلوا ان شاء الله. نعداو لي بول وكل ماتش وماتشو وان شاء الله بقدر ربي نعملوا حاجه باهيه ان شاء الله. فرجاني ساسي حاضر للكان؟ لا مش حاضر. بيان سور حاضر موجود. تضحك انت قلت ربي حاضر. الجوار وقت نقولوا حاضر معناتها هو اللي باش يكون مؤثر، هو اللي باش يدز اصحابه، هو اللي باش يعطي البلوس. انا حاضر وان شاء الله كان عمل علي ستاف. يلعب حاضر. كان حاضر علي المدرب باش نعطي الاضافه للفريق. من اللي شافه هو حاضر وباش يلعب ويعطي البلوس. اهم شيء احنا كنا 23 جوار كنا حاضرين اللي باش يلعب يعطي البلوس. واهم شيء احنا معناها الانتصارات هذيك اهم حاجه. اكيد حظوظ وافره الحقيقه. معنا منتخب كما تعرف منتخب التونسي سيرتو في العوام الاخرى. حتى نشوف بالكلاسمون فيفا ديما الفوق. كما تعرف معناها تو ما عادش فما ايكيب ضعيفه وايكيب قويه. بدات الناس الكل كيف ان شاء الله داخلين بحظوظ وافره وان شاء الله بقوه ربي نكونوا عند حسن ان شاء الله. الاوبجيكتيف وين باش نوصل؟ هات نعديو بريمي تور ولا نمشي الفاز فينال؟ اكيد باش تمشي الفاز فينال. كما قلت لك ما فماش جمعيه باش تدخل الاوبجيكتيف تاعها تعادل البول. اكيد اسم كبير وكما قلت لك بالكلاسمون الفيفا الموجود تو باش تمشي للاخر وسيرتو فينال ان شاء الله بقوه ربي. بالجروب الموجوده بالامبيونس اللي نقول لنا الامبيونس عندها دور كبير ان شاء الله بقوه ربي نمشيو لبعيد ان شاء الله. عامل مؤثر. احنا فند سيزون فما برشا سخانه مون دو جوان اول مره كوب دافريك في الوقت هذا حتى باش تاثر على الروندمون تاع الجوارات. الفان سيزون على الشامبيونال كله حقيقه ما نتصورش كان على تونس. اكيد هذول نتصور معظمها لعبت في الافريق وتعرف معناها وكما تعرف مصر ماهيش معناها السخانه اللي موجوده في بلدان اخرى. ان شاء الله بقدر ربي العام هذا مش باش ياثر ان شاء الله. الناس حاضره 100% ان شاء الله.